الله رمضانكم مبروك وعليكم وعلى الفامي الكل. Donc اليوم باش نبداو probabilité. Donc je trouve une petite application. Donc on a application هذه الأولانية وعندنا une deuxième application. Donc première application. Donc une entreprise fabrique deux types de circuits électriques. Donc on a 40% sont de type A et 60% sont de type B. Ok? Donc, des statistiques ont prouvé que 2% des circuits de type A présentent un défaut et 1% des circuits de type B présentent un défaut. Donc, là, on a deux types des circuits électriques. Donc, on a type A et type B. Donc, avec l'arbre, on a A et B. Ok? En général, B, c'est A bar. Ok? Donc, les circuits de type A, donc, on a des circuits qui présentent un défaut, les OD, et d'autres qui ne présentent pas un défaut, les OD bar. Ok? Donc la première question, donc on choisit un circuit au hasard et on désigne par A et B et D les événements suivants. Donc A, le circuit est de type A, B, le circuit est de type B et D, le circuit présente un défaut. D'accord? Donc première question petit a, recopier et compléter l'arbre probabiliste, ou bien l'arbre de probabilité 50. كيفاش نكملوا l'arbre probabilité. 06. Voilà, donc ديما لهنا la somme égale à 1. D'accord? ديما la somme des probabilités égale à 1. Donc لهنا P de A, P de B normalement c'est P de A bar. Toujours P de A plus P de A bar égale à 1. Donc لهنا 0,6. 0,6 il est à 40%. Ok? 0,4 pardon il est à 40%. بالنسبة لل B, donc 60% c'est 0,6 car la somme égale à 1. Ok? لهنا شنو باش نحطو بالنسبة لل D. P2 Donc A. نحطو P de D sachant A. A. واضح؟ Voilà, donc 02. لهنا les circuits de type A اللي عندهم un défaut. واضح؟ قداش من les circuits de type A qui présentent un défaut عندنا 2%. قداش 2%؟ 0,02. 0. Voilà. مقابلتها لهنا قداش نكتبو؟ 0,98. 0,98. واضح؟ Oui. لهنا P de B qu'on a 60%, c'est-à-dire 0,6. Les circuits qui présentent un défaut, بالنسبة للB, عندنا 1%. Donc لهنا باش نكتبو 0,01. C'est bon؟ مقابلتها شنو باش نكتبو 0,99. car ديما la somme égale à 1. واضحة l'arbre؟ Voilà. Donc 0,4, 0,6, 0,02, 0,98, 0,01 et 0,99. C'est bon? B. نتعادلوا توا petit b. Montrer que P de D c'est égal à 0,014. B. باش نتكلم. Hein? Calme. P de D égale P de A fois P de D sachant A plus P de Je B m'en ai fois fois. P de D sachant B. Je m'en ai fois. Fois phi X. فماش fois. P2 هي عاود P لي. de A fois phi معناتها P de D sachant A plus P de B وحدة fois P de D sachant B. B منين جاية الفورمولا هذه؟ خدمت بلو حتى توكي خدمت بها صحيح لقيتها P de D اي نعرف اي اتس اوكي صحيحة مش يعني غلطة. فهمت مش خاطر خدمت بها برشا دونك صحيحة. دونك هذا اسمها فورمول دو probabilité توتال. اوكي دونك لهنا باش نعاود نفكركم. قلنا هذا بي دو ا هذا بي دو بي اللي هو نورمالمون بي دو ا بار. دونك هذا سي با بي دو دي. ردوا بالكم راهو هذا بي دو دي ساشون ا جاي من ا. هذا بي دو دي بار ساشون ا. هذا بي دو دي ساشون بي اي بي دو دي بار ساشون بي. داكور؟ باهي انا اول حاجه كي نحب نلوج على الانترسيكسيون باش نفهمكم شويه الاربر. Je m'en ai l'intersection de deux événements qui roule P de A inter D. Il y a l'intersection de l'événement A et l'événement D. P de A inter D. شنو تعمل وقتها؟ تعمل la multiplication. تعمل P de A fois P de D sachant A. واضح؟
qui باش تلقى l'intersection P de A inter D تعمل P de A fois P de D sachant A. هذا منين جاي الفورمول؟ جاي من الفورمول نتاع البروبابيليتي كونديسيونيل. واضحة؟ D'accord. خاطر انا كي نقول P de D sachant A c'est P de A inter D sur P de D. Donc هذاك علاش كي نحب نلوج على P de A inter D نعمل P de A fois P de D sachant A. L'essentiel نضرب هذوما زوج في بعض. كي نحب نلوج P de A inter D bar نضرب P de A fois P de D bar sachant A. هذوما زوج في بعض. كي نحب نلوج P de B inter D نعمل P de B fois P de D sachant B. كي نحب نلوج P de B inter D bar نضرب هذوما زوج في بعضهم نقول P de B fois P de D bar sachant B. B. أول حاجة أنا كي نحب نلوج على P de D يعني la probabilité que le circuit متاعنا présente un défaut. B. الدي هذايا الديفو نتاع السيركوي متاعنا كيما ينجم يكون جاي من السيركوي دو تيب A كيما ينجم يكون جاي من السيركوي دو تيب B. دونك هذاك علاش قبل ما تكتبوا الفورمولا هذيك نتاع probabilité توتال تكتب P de D. شنو يجينا P de D؟ P de D باش يجينا P de D انتر A يعني ينجم يجي من A ou اللي هي في البروبات واللي بلوس P de D انتر B. C'est pas sachant inter. يعني P de D inter A ou P de D inter B. Ou P de D inter A. Donc هاي الفورمول نتاعنا. Donc P de D D كيما ينجم يكون جاي من A كتبنا P de D inter A ou تولي بلوس P de D inter B ينجم يكون جاي من السيركوي B. و P de D inter A voilà P de D inter A قلنا تعمل برودوي تضرب 0,4 fois 0,02. من قبل ما تضرب تكتب فورمول نتاعك اللي انت قبيله كنت تحكي لي عليها c'est P de A fois P de D sachant A voilà. Et P de D inter B P de D inter B c'est P de B fois P de D sachant B. واضحة؟ دو بريفيرونس تكتب الفورمول من الأول بالكل وبعد في الدوزيام ليني تكتب منين جات. واضحة؟ اوكي. P de A c'est 0,4 P de D 0,02 P de B c'est 0,6 et P de D sachant B c'est 0,01. Voilà donc نلقاو 0,014. C'est bon? D'accord. Juste لحظة نحط الشارجر بتاع البي سي. C'est bon? C'est bon, entendez le petit C? D'accord. Donc, petit C. Un circuit choisi au hasard présente un défaut. Donc là, on a un circuit qui présente un défaut. Donc, quelle est la probabilité qu'il soit de type A?
Ok, et l'arrondi là à 10 moins 3 près يعني بثلاثة أعداد بعد الفاصل. ب ديما لهنا تبداو من الكيستيون نتاعكم دونك تردوا بالكم. شوف لهنا عملت لكم un petit rappel. Donc quand j'ai comme une question, calculer la probabilité d'un événement A sachant B. Donc لهنا ظاهر باش تعملوا P de A sachant B. C'est bon? Et P de A sachant B هي P de l'intersection P de A inter B sur P de B. C'est bon? تسمعوا فيا ولا ايه؟ B. نجم تجيكم في une question تبدا لكم sachant. يقول لك sachant que l'événement A soit réalisé, calculer la probabilité B. ديما تبداو بالكيستيون وديما sachant تخليوها في الوسط. واضح؟ Donc لهنا كيفاش تجاوب على الكيستيون هذيك يقول لك sachant que l'événement A soit réalisé, calculer la probabilité que B soit réalisé. Donc شنو تعمل وقتها؟ تعمل P de B sachant A. ديما تخليو sachant في الوسط. C'est bon? ساعات يعطيك une information كيما في الكام تاعنا هنا. اش قالنا في الكام تاعنا؟ قالنا un circuit choisi au hasard présente un défaut. Donc لهنا يعطيك معلومة وسكت. ومن بعد حطك ان بوان وقال لك calculer la probabilité. كيف لهنا ديما تبدا باللي كيستيون calculer la probabilité يعني P de B sachant اللي ما تنساش المعلومة اللي عطاها لك. دونك حتى لهنا نعملو P de B sachant A. واضح ولا؟ دونك لهنا un circuit choisi au hasard présente un défaut. Donc عطانا une information قالنا راهو سي بون اخترنا un circuit qui présente un défaut. On va dire quelle est la probabilité qu'il soit du type A. Donc là, je vais تبدل في السياق نتاع الكيستيون تقول calculer ou bien quelle est la probabilité qu'il soit du type A circuit نتاعنا sachant اللي هو présente un défaut. واضحة؟ donc لهنا باش نحسبوا P de A sachant D مش P de D sachant A. C'est bon? واضحة la question ولا؟ دونك لهنا باش نحسبوا P de A sachant D. وانتي وحدك لهنا تو انتي P de D sachant A مش عندك منها في الاربرة. دونك متصورش في عاود يسألك عليها كلشي من الأول باش يسألك يقولك P de D sachant A. ديجا عندنا P de D sachant A اللي هي 002 مش يعاود يسألك عليها مرة أخرى. اوكي دونك ذارا حتى باش تحسب P de A sachant D. بي كيفاش نحسبوا P de A sachant D يا جماعة؟ تعمل P de D et A sur P de D. P de D et A, شنو P de D et A? P de A inter D. Voilà, donc ديما P de A sachant D, c'est P de l'intersection P de A inter D sur P de D. ديما sur P de الدوزيام événement هذا تقسموا عليه. واضحة؟ بي A inter D حسبناه. هاي A inter D تعمل 0,4 fois 0,02 يعني P de A fois P de D sachant A. C'est bon? Et P de D مازلتو كحسبتوها اللي هي 0,014. C'est bon? donc تلقاو 0,571. ما تنساوش لهنا تعملوا l'arrondissement à 10 moins 3 près يعني بثلاث عدد بعد الفاصل. تشوف العدد الرابع كانوا 5 supérieur ou égal à 5 العدد الثالث تزيدوا واحد وكانوا أقل من 5 4 3 2 1 0 تخليه كيك. واضحة؟ C'est bon? D'accord. نتعداو توا deuxième question. L'usine fabrique chaque semaine 10 000 circuits. Tous les circuits sans défaut sont vendus et fournissent chacun un bénéfice net de 0,3 dinars. Donc لهنا l'usine نتاعنا صنعت 10 000 circuits. Les circuits اللي ما فيهم حتى ديفو اوكي كي تباعوا كل واحد فيهم جاب 0,3 دينار نت موش بروت دونك سي نت جاب 0,3 دينار. C'est bon? B. Les circuits avec défaut.
Donc les circuits avec défaut, les عندهم défaut, bien sûr, مش يتباعوا. هكا ولا؟ Donc, les circuits avec défaut sont détruits mais font perdre chacun 0,5 dinars à l'entreprise. Donc, لهنا malgré اللي هما مش يتباعوا باش يلوحوهم mais فما une perte لهنا de 0,5 dinars منين جاية من matière première et coût de fabrication. Donc لهنا الخسارة جاية من matière première اللي صنعوا بها والcoût de fabrication اللي هو الفلوس نتاع الخدام. واضحة؟ Donc لهنا اش قلنا déterminer le bénéfice moyen réalisé chaque semaine. Ok, donc surtout نتوما معناها des économistes وكل ديما باش يجي حتى كي يجيوكم probabilité باش يجيبوكم معناها ديما في الاخر لي كيستيون هذوما نتاع الغان ولي بينيفيس والبيرت وكل. واضح؟ كيفاش نجاوبوا على الكيستيون هذه؟ دونك انا باش نجم نعرف البينيفيس نتاعي هكا ولا لازمني نعرف اول حاجه قداش عندي من سيركوي qui ne présente pas aucun défaut. قداش صنعت من سيركوي sans défaut. هكا ولا يسوفي طلعت النومبر وكل واحد فيهم بقداش نربح فيه قلنا 0.3 دينار هكا ولا صحيح ولا؟ دونك اذا طلعت النومبر نتاع قداش من سيركوي qui ne présente pas aucun défaut نضرب النومبر هذاك في 0.3 نعرف روحي قداش ربحت هكا ولا كيف يسوفي انا طلعت النومبر نتاع لي سيركوي اللي ما عندهمش ديفو اوتوماتيكمون نجم نطلع النومبر نتاع لي سيركوي كي بريزونت ان ديفو نعمل 10000 موان لي سيركوي كي بريزونت اوكان ديفو هكا ولا وفاش نضربهم في 0.5 نعرف روحي قداش خسرت. دونك نعرف روحي قداش ربحت قداش بعت موان نضرب النومبر نتاع قداش من سيركوي كي بريزونت ان ديفو في 0.5 قداش خسرت وهكاك نجم نلقى لو بينيفيس موين. واضحة ليدي؟ واضحة ولا؟ وفما une autre méthode نجم نحطهم في تابلو ونجم نردها لوا بينوميال ونجم نحسب خاطر كي يقول لي لو بينيفيس موين c'est-à-dire l'espérance خاطر l'espérance يتمثل لا موين نجم نحسب l'espérance نتاع لا لوا بينوميال اللي هي n fois p. بون نخدموها بالميثود كلاسيك هذايا. دونك لهنا قلت لو نومبر دو سيركوي اي ان شاء الله في الدوزيام ابليكاسيون باش نشوفوها بالكدا بالكدا. بي لو نومبر دو سيركوي افيك ديفو كيفاش نجم نطلع لو نومبر شنو نعمل كيفاش نطلع النومبر نطلع البورسنتاج قداش عندي من سيركوي افيك ديفو اللي هو بي دو دي هكا ولا السيركوي افيك ديفو وفاش نضربو في قداش عندي من سيركوي في 10000 وهكاك نجم نطلع قداش عندي من سيركوي افيك ديفو. دونك كي نحب نطلع قداش من سيركوي لو نومبر افيك ديفو ناخذ البورسنتاج من النومبر توتال. واضحه الفكره؟ واضحه ولا لا؟ قداش البورسنتاج اللي عندهم ديفو بي دو دي 0.14 من قداش من 10000 نضربها في 10000 وهكاك نجم نطلع النومبر. دونك قداش طلع لنا النومبر 140. واضح؟ هذوما اللي فيهم ديفو يا جماعه هكا ولا؟ دونك قداش لو نومبر دو سيركوي بلاش ديفو شنو نعمل 10000 موان 140 donc 9860 donc هذا le nombre de circuits sans défaut. Donc باش نطلع le bénéfice réalisé par l'entreprise chaque semaine donc نضرب le nombre de circuits sans défaut في 0.3 خاطر قال لي كل سيركوي نربح فيه un bénéfice net 0.3 دينار moins قداش عندي من سيركوي avec défaut اللي هو 140 fois 0.5. واضحة؟ وهكاك نلقى 2888 dinars هو le bénéfice réalisé par l'entreprise chaque semaine. D'accord? واضح ولا؟ البورسنت كذيك دوني هو طايل
Oui, oui, قال لي كل سيركوي تربح فيه 0.3 دينار هوا كي تبيعه نت وكل سيركوي qui présente un défaut تخسر فيه 0.5 دينار. Voilà. Donc عملت النمبر نتاع لي سيركوي sans défaut ضربتهم في 0.3 moins le nombre de circuits qui présente un défaut fois 0.5. وهكاك تحصلت على البينيفيس moyen réalisé chaque semaine. اي سي بون فهمتك ميرسي. C'est bon? باهي توا باش نتعداو deuxième application. ليه انا ما خدمتش بنفس ما سمعتكش سامحني؟ بعرفين الميثود نتاعك وفي ما خدمتش بنفس الميثود نتاعك. اي تنجم تخدم une deuxième méthode تحطهم في تابلو وتحط تحط 0 1 دونك كي تربح تحط 1 كي تخسر تحط 0 وتنجم تحط لي probabilité نتاعك. تنجم تعمل ان تابلو الاكس نتاعك قداش البروبابيليتي نتاع اللي فيهم ديفو. ما قلنا 002 هكا ولا اللي فيهم ديفو 0014 اللي فيهم ديفو 0014 هكا ولا والعكس نتاعهم بي دو ديبار تعمل 1 موان 0014 دونك هذوما لي دو بوسيبيليتي وتحط الاكس نتاعك النومبر اللي هو قداش النومبر في تابلو. بربي فما ميكرو محلول اللي يسكرو خاطر فما حس في صوتي قاعد يتعاود هوت بارلور. تعمل ان تابلو تحط فيه دي لي بورسنتاج يعني 0014 هكا ولا وتعمل بجنبو 0986 اللي هي بي دو ديبار. وبالنسبة للإكس عندك زوز إكسوات عندك 9860 هكا ولا اللي ما عندهمش ديفو واللي عندهم ديفو هما 140. خلينا نفسرلك الميثود هذايا ومن بعد تحسب لاسبيرونس. قداش لاسبيرونس؟ سي لا سوم اكس اي فوا بي اي. اكس اي لولاني اللي هو 9860 تضربه في البروبابيليتي نتاعو 0.3 ومن بعد موان الاكس اي اللي هو 140 تضربه في البروبابيليتي نتاعو وهكاك تلقى لاسبيرونس اللي هي لو بينيفيس رياليزي بار لونتربريز. سينو شنو هي الميثود نتاعك؟ شنو الميثود اللي خدمت بها؟ انا ما خدمتش بالبروبابيليتي. هاي كيف يخدم؟ فما ميكرو محلول مانيش نسمع فيك بالكدا. وي تكلم بربي اللي حاطط بارلور يسكر الميكرو نتاعو خاطر صوتي قاعد يتعاود. الميكرو نتاع مالك سكرو امان. سي بون انا اللي قاعده باهي مالك احكي هكا صوتك واضح. وي مالك كونيكسيون بنكير هذه قلت لك نسيت نصور لك ونبعث لك خاطر ما باهي داكوغ دونك سينو سكروا لي ميكرو ومن بعد صور لي اون بريفي وابعث لي حتى في الفيسبوك تنشوفها معاك. اوكي داكوغ باهي باش نتعداو دوزيام ابليكاسيون. Donc, une petite entreprise de textile commercialise des pantalons et des chemises. Quand un client se présente, il achète au plus un pantalon et une chemise. Mais, je m'en ai au plus ça. Au plus, il y a un maximum. Donc, mais il n'a jamais acheté deux pantalons, elle a deux chemises, ou elle a pantalon, chemise, hajar.
واضح. donc l'année au plus يعني maximum ياخو pantalon ou chemise هكا une chemise l'année sans S. B. Première question, la probabilité pour qu'un client achète un pantalon est 0,2. Et la probabilité pour qu'un client achète la chemise quand il a acheté le pantalon est égale à 0,7. Et la probabilité qu'il achète la chemise quand il n'a pas acheté le pantalon est 0,1. D'accord? Donc, on a la probabilité quand il achète le pantalon est 0,2. Automatiquement, qui m'échiriche pantalon, donc 0,8. Et la probabilité pour qu'un client achète la chemise, une chemise, quand il a déjà acheté pantalon. Donc, là, il y a une probabilité conditionnelle. Donc, là, on P de probabilité de la chemise, et là, on va s'appeler C, P de C, sachant P, il est 0,7. Et la probabilité qu'il achète la chemise, c'est-à-dire P de C, quand il n'a pas acheté le pantalon. Yani P de C, sachant P bar. C'est bon? وهكا نبداو نفهموا l'arbre probabiliste نتاعنا. Donc on note P l'événement un client achète le pantalon et on note C l'événement un client achète la chemise. C'est bon? Donc construire un arbre de probabilité décrivant la situation. كيفاش تكون l'arbre نتاعنا يا جماعة؟ كيفاش تكون l'arbre probabiliste؟ ترى في البارتاج. Donc l'arbre نتاعنا باش تكون فيها P et P bar. D'accord? Donc P c'est la probabilité que le client achète un pantalon et P bar qui n'achète pas un pantalon. Ok? Donc la probabilité qu'il achète un pantalon c'est 0,2. Donc P de P bar c'est 1 moins P de P c'est 0,8. Ok? B. La probabilité pour un client achète la chemise quand il achète le pantalon est 0,7. يعني P de C, sachant P c'est 0,7. Donc, l'imqablet P de C bar, sachant P c'est 0,3. Car toujours la somme égale. C'est bon? Après, et la probabilité qu'il achète la chemise quand qu'il n'a pas acheté le pantalon. Donc, c'est P de C, sachant P bar. Donc, c'est 0,1. Et automatiquement, P de C bar, sachant P bar, c'est 0,9. C'est bon? واضحة l'arbre probabiliste. Donc, نتعدي. Donc, petit b, montrer que la probabilité de l'événement P de l'événement P inter C est égale. Alors, كيفاش نحسبوا l'intersection يا جماعة؟ شكون في l'intersection؟ Allô, allô. كيفاش نحسبوا l'intersection؟ رجعنا l'arbre. Voilà l'arbre. ديما كي باش تحسبوا l'intersection تضرب l'intersection P inter C شنو تعمل؟ تضرب 0,2 fois 0,7. Ok? Mais مش directement تضرب تكتبوا الفورمول نتاعكم toujours P de P inter C c'est P de P fois P de C sachant P. Sachant P. راهو في الباك راهم لي فورمول سون نوتي تاخذوا عليهم عديد لي فورمول خاطر لا قدر الله كان انت حسبت بالغلط او موان تاخذ شطر العدد على الفورمول. داكار تنساوش تكتبوا لي فورمول. Donc c'est P de P inter C, c'est P de P fois P de C sachant P. C'est bon? قدر 0,2 fois 0,7 0,14. واضحة؟ C'est clair?
نتعداو petit c. Calculer la probabilité de l'événement C. On a dit هذا formule de probabilité totale. كيفاش نحسبوا P de C؟ عنا 2 C لهنا. كالعادة قلنا C كيما ينجم يجي من P كيما ينجم يجي من Normalement, P de, P bar. D'accord? P de P. Donc ديما نكتبوا C. اش معناها P de C؟ P de C يعني la probabilité que le client achète une chemise. كيما ينجم ياخذ chemise ou pantalon كيما ينجم ياخذ chemise بلاش pantalon. واضح؟ انا ما نعرفش هو خذا شوميز ما نعرفش خذا معاه بونطالون ولا ما خذاش معاه بونطالون. دونك هذاك علاش بي دو سي ديما نكتب لا فورمول بي دو سي سي بي دو سي انتر بي او c'est-à-dire plus بي دو سي انتر بي بار. من بعد ستار لي بعدو بي دو سي انتر بي هي بي دو بي فوا بي دو سي sachant p. Et P de C inter P bar, c'est P de P bar fois P de C sachant P bar. D'accord? Donc je dis à 0,2 fois 0,7 plus 0,8 fois 0,1. Donc 0,2 fois 0,7 c'est 0,14. Et 0,8 fois 0,1 et la somme égale à 0,22. C'est bon? قدموا شكون عنده une question ينجم يسألها. باهي نتعداو توا petite idée. Calculer la probabilité qu'un client achète le pantalon quand il a acheté la chemise. شو باش نحسب هنا c'est une condition راه. Donc la probabilité pour un client achète le pantalon c'est-à-dire P de P quand il l'a acheté, il y a une condition. C'est-à-dire, sachant, il y a acheté une chemise. Donc, l'année je vais faire P de P, sachant C. Quelle est la probabilité conditionnelle? On a dit, P de A sachant B, c'est P de l'intersection sur P de B. Donc, P de P inter P de P sachant C, c'est P de l'intersection P de P inter C sur P de C. دي مع الحرف الثاني تقسم. قداش لقينا P de C inter P de P inter C c'est 0,14 و P de C مازلنا كحسبناها 0,22 et voilà donc c'est 0,636. C'est bon? واضحة؟ كيما ديما قلت لكم ديما في الدوزيام بارتي باش تلقاو فاست البينيفيس والكل. باهي deuxième question. Le pantalon est vendu à 125 dinars et la chemise 45 dinars. C'est bon? Donc soit x la variable aléatoire qui prend pour valeur les dépenses d'un client. B. Vérifiez que l'ensemble des valeurs prises par x c'est 0, 45, 125 et 170. Et déterminez ainsi la loi de probabilité du x. Qui fait بنعملوا لهنا يا جماعة؟ علاش x باش ياخذ les valeurs 0, 45, 125 et 170. شكون عنده une réponse? شكون عنده une réponse? وينك مالك سكرت الميكرو صحيح؟ باهي هنا يا جماعة الكليون تاعنا ينجم ما ياخو حتى شي لا ياخو لا بونطالون ولا شوميز اسكو يدفع حاجة ما يدفع حتى فرانك هكا ولا وقت الاكس قداش باش ياخو زيرو. سي بون ينجم ياخو كان شوميز قداش يدفع وقتها
45 dinars. ينجم ياخو كان بنطلون هكا بلا شوميز قداش يدفع وقتها؟ 125 دينار. ينجم يشريهم الزوز، ينجم يشري بنطلون شوميز وكي تعمل لا سوم تلقى 170 دينار. سي بون. هذاك علاش لهنا كان ترجعوا في لينونسي ملول بالكل قال لك quand un client se présente il achète au plus يعني maximum ياخو un pantalon et une chemise. يعني ما ينجمش ياخو دو بونطالون ولا دو شوميز. لهنا يا جماعة كان قلنا ياخو دو بونطالون و شوميز تولي تتبدل وقت الحسبة تحسب على دو بونطالون يا اما دو بونطالون وحدهم ولا دو بونطالون شوميز ولا شوميز و بونطالون. دونك لهنا تولي لي ديبونس يكثروا. هذاك علاش قلنا او بلوس يعني ماكسيموم ياخو ان بونطالون و شوميز يعني ماكسيموم ياخوهم الزوز اللي هي 170 دينار. واضحة لي فالور بريز بار اكس. باهي توا في الدوزيام بارتي قال لي déterminer ainsi la loi de probabilité. شو معناها كي يقول لي déterminer ainsi la loi de probabilité؟ يعني هذوما لي فالور بريز بار اكس كل واحد فيهم باش تحسب probabilité نتاعو. هذا شو معناها لا loi de probabilité de x؟ يعني باش تحسب لي P de x égale à 0 قداش؟ P de x égale à 45 قداش؟ P de x égale à 125 قداش؟ et P de x égale à 170 قداش. واضحة؟ واضح. شو معناها ساعة P de x égale à 0؟ يعني لا خذا لا بنطلون ولا شوميز ما خذا حتى شي. هاي كيفاش نحسبوها هذه ما خذا حتى شي؟ شو نعمل؟ رد بالكم شيش تعملوا عكس بي دو بي انتر خاطر هذا عندنا ليفينمون بي دو بي انتر سي. شو معناها بي دو بي انتر سي؟ بي دو بي انتر سي يعني خذيهم الزوز مع بعضهم هكا ولا هكا ولا بي دو بي انتر سي خذيهم الزوز مع بعضهم مش العكس نتاعو ما خذا حتى شي تعمل لي ان موان بي دو بي انتر سي. راهو العكس نتاع خذيهم الزوز مع بعضهم بي دو بي انتر سي ينجم يكون ما خذوهمش الزوز ينجم يكون خذا بونطالون هكا وينجم يكون خذا شوميز هكا. دونك ردوا بالكم لهنا بي دو اكس ايكال 0 ماهوش ليفينمون كونترير نتاع بي دو بي انتر سي مش العكس نتاعو. داكوغ بي دو اكس ايكال 0 يعني ما خذوهمش الزوز يعني ما خذاش بونطالون يعني بي دو بي بار وما خذاش شوميز انتر بي دو سي بار يعني انتر سي بار. دونك بي دو اكس ايكال 0 باش نكتبوها فوالا بي دو اكس ايكال 0 بي دو اكس ايكال 0 يعني لا خذا ني بونطالون ني شوميز. دونك باش نكتب بي دو بي بار انتر سي بار. نرجع للاحق بي بار و سي بار فوالا شو نعمل بي دو بي بار انتر سي بار نعمل بي دو بي بار فوا بي دو سي بار ساشون بي بار يعني 0.8 فوا 0.9 وهكاك نلقاو 0.72. نتعداو ليفينمون اللي بعدو بي دو اكس ايكال 45. شو معناها 45؟ خذا كان شوميز يعني خذا شوميز وما خذاش بونطالون يعني بي دو سي انتر بي بار. نرجع بي دو سي انتر بي بار ça c'est P de C et P bar. Donc نضرب 0.8 fois 0.1 c'est-à-dire P de P bar fois P de C sachant P bar. 0.8 fois 0.1 c'est 0.08. نتعدى توا l'événement اللي بعده P de X égale à 125. Ok P de X égale à 125 اللي هو خذا كان بنطلون ما خذاش معاه شوميز. Donc c'est P de P inter C bar. ديما ترجع للاربر probabiliste. P de P inter C bar voilà تضرب 0.2 fois 0.3 c'est-à-dire P de P fois P de C bar sachant P et c'est égal 0.06. C'est bon. L'événement اللي بعده
Le autre événement, P de X égale à 170, c'est-à-dire خذي le pantalon وخذي chemise, P de P inter C, اللي نحن déjà حسبناها في première question P de B, c'est 0,14. C'est bon? B. كيفاش يقول القائل نعرفوا الخدمة متاعنا صحيحة ولا لا؟ كي باش تعرف الخدمة متاعك صحيحة ولا لا؟ تجي هذوما لي probabilités, toujours la somme des probabilités égale à 1. هنا تمشي تجمع les probabilités, voilà. 0,72 plus 0,08 plus 0,06 plus 0,14 تلقاو égal à 1. إذا ما لقيتش 1 تعرف اللي عندك une faute, ترجع تثبت وين عملت الفوت متاعك. ديما تلقى la somme des probabilités égale à 1. لا inférieur à 1, لا قريب تخلط لل 1, لا supérieur à 1. واضح؟ ديما تلقاو égal à 1. C'est bon? Donc لهنا تعمل un petit tableau. في les valeurs prises par X. On a 0, 45, 125 et 170. وهذوما les probabilités متاعهم. واضحة؟ C'est bon? اي سي بون. Voilà, donc هكا كيفاش تجاوب على الكيستيون هذه. باهي. وتحطهم في تابلو باش من بعد تنجم تحسب l'espérance ou bien تنجم تحسب la variance. باهي. Voilà, donc هيك علاش من بعد petit b قلنا calculer l'espérance mathématique. Donc l'espérance كيما تعرفوا c'est la somme xi fois pi. pi يعني la probabilité de grand X égale xi. Donc تضرب 0 fois 0,72 plus 45 fois 0,08 plus 125 fois 0,06 plus 170 fois 0,14 وهكاك تلقى l'espérance. عاد يقول لك l'espérance ou bien يقول لك calculer la moyenne. واضح؟ La moyenne c'est-à-dire l'espérance. وإذا قال لك احسب la variance, الفورمule نتاع الفاريانس هي la somme xi au carré fois pi moins l'espérance le tout au carré. Donc نعاود la variance هي l'espérance الكاري من داخل moins l'espérance الكاري من برا. l'espérance الكاري من داخل يعني اللي فيه فوق الإكس تعمل la somme xi au carré fois pi يعني تعمل 0 carré fois 0,72 plus 45 au carré fois 0,08 plus 125 au carré fois 0,06 plus 170 au carré fois 0,14 اللي تلقاه السوم تنحي منه l'espérance اللي لقيناها 34,9 au carré. هكاك تلقى الفاريانس. واضحة؟ اوكي voilà. B. وكي طلب منكم l'écart type, bien sûr l'écart type c'est la racine de la variance. إذا حسبت الفاريانس تعمل لها la racine. B. نتعداو توا troisième question. Oui. بس تنجم تصبهم في تابلو ستاتستيك وتخدم بيه كل شيء هكاك. مي نحنا ماناش نخدمو في ستاتستيك. انا مش على خاطر 3 فالور باش نصب ان تابلو ونعمل على خاطر سيزي ونحسب ليسبيرانس ونحسب الفاريانس وما تاخوش نوت خاطر ماكش تخدم في الستات. في البروبابيليتي حاشتنا بالفورمول هذه l'espérance c'est la somme xi fois pi. اذا ما كتبش الفورمول باش تاخو باش تجيك غلط. علاش يقول لك اعطيني لا لوا دي بروبابيليتي باش تحطهم انت تحسب لي بروبابيليتي وتحطهم في تابلو ومن بعد تابليكي لا فورمول لا سوم xi fois pi. مش ناخو انا التابلو هذايا حاضر وسهل ونضرب xi fois pi ونعمل لا سوم باش نمشي للكالكولاتريس وندخل التابلو نتاعي ومن بعد باش نحط الريزولتا. نو. واضحة؟ كيف كي نحبوا نحسبوا لا فاريانس حاشتنا بالفورمول قبل كل شيء اللي انت باش تاخذ عليه شطر العدد. وان بلوس كو سا ضيع وقتك انت كي باش تعمل في تابلو. هذاك ستاتستيك حاجه اخرى يبدا عندك 10 و بيان 15 كولون وقت تدخل. فهمت؟ فهمت بس عايش. داكور. Ben, نتعداو تاع troisième question. On rappelle que la probabilité pour qu'un client achète l'ensemble pantalon et chemise, je m'en ai le pantalon et chemise, il y a l'intersection. قداش 0,14 يعني P2 ينجم يعملكش حتى رابيل واحد يقول لك راهي البروبابيليتي داشيت لونسومبل بانطالون شوميز تفهم وحدك اللي هي P2P انتر سي اللي نحنا لقيناها en général 0,14
En général ديما البروبابيليتي في الكيسيون الاخرين ديما يعطيها لك علاش خاطر انت تنجم من الاول تغلط في البروبابيليتي دونك ديما البروبابيليتي هذيا يعطيوها باش انت من بعد تستعملها في الكيسيون الاخرين داكار ديما دوني باش تكون باهي قال لهنا باهي خلينا نفسر لكم قبل ما نتعداو التخوازيام كيسيون خلينا نفسر لكم شو معناها لوا دو بيرنوي سا باهي قلنا بيرنوي هو ماتيماتيسيان اسمه بيرنوي باهي خذا ان بيس دو موني فلوس قاعد يلعب كيما نحنا عندنا الفلوس فرنسا راب تعرفوا اللعبة فرنسا راب تاخو فلوس وترميها فرنسا راب كيما الاربيتراج وكل شكون ياخو الكاش هذايا وكل باهي دونك سي بيرنوي خذا ان بيس دو موني فيها دو فاس دونك يا بيل يا فاس هو يختار الربح نتاعو باغ اكزومبل كي تجي بيل يربح كي تجي فاس يخسر واضحه باهي دونك لهنا من ليدي هذيا تبنيت الفكره نتاع اي تيست في سكسي وفي اشاك في دو بوسيبيليتي دو بروبابيليتي يتسمى تيست دو بيرنوي واضحه دونك اي تيست في دو بوسيبيليتي يا تربح يا تخسر يتسمى تيست دو بيرنوي واضح باهي الاكس شنو يعمل في حياته هذا الاكس اكس يحسب لك يا اما تربح يا اما تخسر كي تربح الاكس يحط لك واحد راك ربحت كي تخسر الاكس يحط لك صفر دونك قلنا بيرنوي سي ان سول تيست واحد برك يا تربح يا تخسر سي بون باهي دونك عندنا اكس ياخذ لي فالور يا اما 0 يا اما 1 باهي كي نقولو بي دو اكس ايكال 1 اش معناها بي دو اكس ايكال 1 يعني لا بروبابيليتي دو سوكسي انت ربحت اكس ايكال 1 بي دو اكس ايكال 1 سي بي توجور probabilité نتاع الربح هي بي و بي دو اكس ايكال 0 يعني probabilité d'échec probabilité اللي انت خسرت باش تكون 1 موان بي علاش بي و 1 موان بي خاطر ديما كي نجمعهم لازم نلقى واحد بي كي نجمعها مع 1 موان بي مش بي و موان بي يتنحاو تقعد واحد باغ اكزومبل كان انا probabilité نتاعي باش نربح 1 دومي 0.5 يعني دونك باش نخسر 0.5 منين جات 0.5 مو 1 موان 0.5 كان probabilité انا باش نربح 0.7 دونك باش نخسر 0.3 ديما لا سوم ايكال 1 كان probabilité باش نربح 1 تيير باش نخسر 2 تيير خاطر 1 تيير بلس 2 تيير ça fait 1 واضحه الفكره هذا بيرنومي ماتيماتيسيان اسمه بيرنومي بي توا باش نحكيو على نيوتن ماتيماتيسيان شعمل نيوتن بينوم دو نيوتن خذا لو تيست دو بيرنوي وقعد يعاود فيه ان فوا معناها انا باش ناخذ بيس دو موني مثلا باش نعاود نلعب 10 مرات قلنا بيرنوي سي ان سول تيست mais la loi binomiale c'est le test de Bernoulli répété n fois يعني خذينا le test de Bernoulli وقعدنا نعاودو فيه n fois برشا مرات واضحة donc n c'est le nombre de tests donc voilà هذه la loi binomiale خذينا par exemple y suit la loi binomiale de paramètres np n قلنا le nombre de tests ou bien le nombre des épreuves و le p هو شنو P, bien sûr, c'est une probabilité, toujours entre 0 et 1. P, c'est la probabilité de succès, mais dans un seul test. في test واحد برك. قداش probabilité باش نربح. واضحة؟ ب. تخيلوا أنا باش نلعب 10 مرات. خذيت une pièce de monnaie باش نلعب 10 مرات. donc شنو لي فالور نجم ناخذ؟ يا ناخذ صفر خسرتهم الكل. نجم نربح مرة. هنا الاكس ولا الجريك ما عادش يحسب لك يا تربح يا تخسر. يحسب لك قديش من مرة ربحت في اللي ان تيست باغ اكزومبل انا لعبت 10 مرات نجم نخسرهم الكل الاكس ولا الجريج يقيد لي صفر نجم نربح مرة نجم نربح 2 نجم نربحهم الكل الجريج يقيد لي 10 ربحتهم الكل دونك هذاك علاش ديما الجريج نتاعنا ولا الاكس ولا اي فاريابل الياتوار توجور تاخذ لي فالور 0 et n من 0 حتى تكشل n كيما تنجم تخسرهم الكل كيما تنجم تربح مرة 2 وإلا n فوا سي بون باهي ديما لهنا في اللوا بينوميال ديما باش نحسبو p2 y égale k
مش معناها هكا يعني قداش من مرة ربحت سي لو نومبر دو سوكسي واضح. تخيلوا انا لعبت 10 مرات يعني الان قداش 10 باش نربح في الرمية 0.3 يعني البي قداش 0.3 يجي يقول لك calculer la probabilité d'avoir 5 succès باش تعوض الكا بال 5 وقتاش تكتب سي ان قلنا لعبت 10 مرات 10 قداش مرة ربحت 5 5 قداش مرة ربحت probabilité باش تربح في الرمية 0.3 puissance 5 1 0.3 puissance قداش مرة لعبت 10 5 واضحة. والكومبينيزون عندكم في الكالكولاتريس نجمو تحسبوها. سي بون واضحة ليدي نتاع لا لوا بينوميال واضحة ولا؟ باهي نرجع للنونسي نتاعنا. Donc on rappelle que la probabilité pour qu'un client achète l'ensemble pantalon et chemise est 0.14 يعني باش يشريو مع بعضهم الزوز P de l'intersection هي 0.14 هذه باش نخدمو عليها. On choisit 3 clients au hasard. Donc لهنا اش معناها باش يختار 3 clients؟ تفهم وحدك اللي انت قاعد تخدم في اللوا بينوميال يعني باش يعمل دي تيست على قداش؟ على 3 كليونات. دونك قداش الان لهنا يا جماعة؟ قداش الان؟ 3 ظاهر الان متاعك 3 باش يخدم على البينوميال ان ايكال 3 بي. ولهنا هنا البروبابيليتي اللي باش نخدمو بها بي لا عطاها لنا باش الكليون متاعنا parmi les 3 هذوما يشري بونطالون وشوميز. قداش البروبابيليتي بي 0.14. اش قالنا في الكيسيون on suppose que le nombre de clients est suffisamment grand pour que ce choix soit assimilé à un tirage successif avec remise. Mais quelle est la probabilité qu'un seul client ait acheté un ensemble pantalon et chemise? Donc là, شنو باش نعملو؟ لهنا on va poser une variable, une nouvelle variable y. خاطر لهنا عندنا ال x. Donc une nouvelle variable y. شتعمل y؟ تحسب لي قداش من كليون parmi هالثلاثة هذوما ياخو شوميز وبنطلون مع بعض. هذا وظيفته y. Donc y لهنا suit la loi binomiale. كيما الكونتور في الانفورماتيك لي يحسب هكاها مش كيما الاكس لهنا. اكس لهنا ياخو قداش باش يخلص الكليون متاعنا يا 0 يا 45 دينار يا 125 دينار ولا 170 دينار. باغ كونطخ لي يحسب قداش من كليون. واضح لا لو بينوميال سي كيما الكونتور في الانفورماتيك. دونك y لهنا compte le nombre de clients qui achètent un ensemble pantalon et chemise. واضح. donc شنيا la loi de y اول حاجه؟ y suit la loi binomiale. قداش الان يا جماعه؟ 3 وقداش البي 0.14. واضح. باهي لهنا اش قال لي quelle est la probabilité qu'un seul client واحد يعني لي قداش يكون؟ ما لي يحسب قداش من كليون. قال لي كليون واحد يعني بي دو y يقال قداش؟ يقال 1 هيك ها. نرجع للفورمول هنا بي دو y يقال ك باش نعوض الكا بالان باش نكتب سي ان 1 ان قداش 3 1 البي قداش 0.14 puissance 1 1 moins 0.14 puissance 3 moins 1 ك. واضحة الفكرة؟ فوالا عوضنا لهنا كيما قلت لكم نلقى 0.31 سي بون. ينجم يقول لكم دو كليون شنو تكتب بي دو y يقال 2. ينجم يقول لك ماكسيموم زوز شنو تكتبوا وقتها؟ بي دو y inférieur ou égal à 2 ماكسيموم زوز. اش تكتبوا وقتها يا جماعة؟ تكتبوا بي اش معناها ماكسيموم زوز؟ يا اما حتى واحد تولي بي دو y يقال 0 والا بلوس يعني بي دو y يقال 1 بلوس بي دو y يقال 2
وكل مرة تعوض في الفورمولا ذي، مرة تعوض الكابل 0، مرة تعوض الكابل 1، مرة تعوض الكابل 2. واضحة الفكرة؟ اوكي. ب ينجم يقولك par exemple minima، ينجم يقولك P de Y supérieur à 4 par exemple. تعمل 1 moins P de Y inférieur à 4. Et donc هذوما les questions تاع probabilité. Ok. كيما au plus ou bien au moins. donc ديما تردوا بالكم منهم. وفينالمون ديما في لي كيستيون هذوما الاخرين ديما باش تستعملوا فورمول دو بينوم. واضحه؟ اوكي. دونك فوالا. دونك كمان اليوم ان شاء الله تكونوا استفدتوا، وكان عندكم دي كيستيون ولا حاجه دونك نجموا تكلموني والا في الجروب بريفي فيسبوك. اوكي. طون ان شاء الله طون جو في بارتاجي اللين هذا ديجا عملت انregistrement ونهبط لكم ان شاء الله في الجروب. اوكي. Ok, merci. فوالا.